ٽٻا، نه وس ٿي، نه ئي ٻيٽ پسيا. مال به ويو. گهرن ۾ ان جو داڻو به ڪونهي. ٽٻا، تون زندگيء ۾ اهڙو ڏڪر ڏٺو يا ٻڌو؟ مجيري، ڏکار ته کوڙ آيا، پر هن چڪر اسان جو جيڪو ڏوڪڙ پئسو هٿن مان نڪري ويو، ان ڪري مشڪلاتون وڌي ويون. وسان ته ويچاري رانجهن به نه گهٽايو هوندو، پر اهي ٽڪا اسان جي نصيب ۾ ئي نه هئا. مجيري، اها ڳالهه ڪو ڪو سمجهندو آهي، باقي اوتو ته وڏا دوڏا ڦاڙيا. ظاهر آ بابا، ماڻهو بک کان ئي ڇتو ٿيندو آ. شڪر ۾ برڪت آهي. ڇتي ٿيڻ سان ته روزي بند ٿي ويندي آهي. هن وقت اسان جي روزي تنگ آ. ڇوڪر شهر ڪمائڻ ويا آهن. الله ڪندو هي مهينو ڏکيو سکيو گذري ويندو ۽ گنج ڪمائي ايندا. پوء ايترو ته اناج وٺي ايندا جو پاڙي جي ڪنهن به گهر جي پاري مان اٽو ڪونه کٽندو. السلام عليڪم ڪاڪا مجيري. وعليڪم. وعليڪم السلام. رانجهڻ ڏي حال احوال. ڪاڪا مجيري، آئون جانو کي چئي آيو آهيان ۽ جانو چوي پيو ته ڪاڪي مجيري کي چئجو ته آذان مهل تيار ٿي ويهي، آئون اٺ ڪاهي ايندس. ها ها مان صبح جو ويندس پر دعا ڪجو ته آفيسر ملي ۽ اسان جي مدد ڪري. ڪاڪا مجيري، ڀلا اهڙي ڳالهه ته ٻڌاء، ان آفيسر جي آفيس ڳولهي ويندين؟ آفيس جو ڏس جيڪو آهي نه، اهو پني تي لکي ڏئي ويو آهي، اهو کنيو ويندس. الله ڪندو ته ڳولي لهندومانس. ڪاڪا مجيري، مالڪ سائين ان آفيسر کي ايمان ڏيندو، اسان جي مدد ضرور ڪندو. ها رانجهڻ، مون کي به ان ۾ پوري اميد آ، تنهن ڪري ته ان ڏانهن پنڌ ڪيان ٿو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.